بسمع وولد وانفس قدوس هادو أملاك أمين لو ما عندي يكاتيت سلسته بزوح تقادلو زنبرة أبا يعقوب تبهل قدوس أبو بزعلة زي عرفو برغتو تعدرنا نزي تقاداي أبو تاريخو كم زسعبيو أبا يعقوب بنقسنتو أتحيزو نكزيابير أملاك فتصوم أقلقلو تحاري سب نقرمو بنقسنتو تحيزو قص والكي رأيه زعلم كيس جعتو أب واشا ويا بعت أتي ببحثونا بمكوزنا زنبر زنبرة سبي كمزيلو بفتصوم تقادلو بفتصوم مننا 15 عامت نبرة كعبلتات حدا معلت جن حنتا منزرانا بعتو متأتمو بدحريو ناي منزرنا نقرات تزاربن كتسحاتو دلي بدحرزي قدوس أبا يعقوب أبغانا نسات مقصال كم زلو بزي نقر زي دما كتتالل كم زي بالله أبزيحو مسكن حان متذكران أزيا سنبدتمو تتعسدنا بلبات مرتين انت قبر على نسبلتو نسحاتو يبلا بخمزون كاب حما نقر ملسا ግን ሰይጣን ደቅ ሰባት ብፍላይ ድማ ነቶም ናይ እግዚአብሔር ፍርያ ዘይድቀስሞ ኣይደቀሰሉን ብድሕሪዚ ናይቲ ዓዲ ሃብታም በዓል ፀጋ ዝኾነ ሰብ ጓሉ ሓመመተሞ ንክትፈወሰሉ ናብ ኣባ ያዕቆብ ኣምፅኣ ኣባ ያዕቆብ ብፀሎቱ ምስ ፈወሳ ብድሕሪዚ እቲ በዓል ፀጋ ምስ ንእሽተይ ሓዋ መታ ነቲ ክፉእ ሰይጣን ከይመለሳ ኢሉ ኣብ ገዲፍዋ ኸደ ብድሕሪዚ ሰይጣን ናብ ኣእምሮ ኣባ ያዕቆብ መፂኡ ምስ ጓል ክድቅስ ከም ዘለዎ እንዳተሓሳሰበ ብጣዕሚ ፈተኖ ብድሕሪዚ እሱ እውን ሰቢሞ ወደቀ بدحرزي بهامس ودق أمس فلتة بالطعم حزنه مو تيوم عدي خي قتلوا ويلو نحوان قديمو قتلوا بدحرزي كفو حساباتها بلبو مسمى تسقط أفق بعضنا خادم تبقسه إجابير دما ناي ناتو حريان كتفاي فكرني مو أنا حدا قدوس سديدو أنت وينك أخذ حزن زلخا نمنت أخذ قوز زلخا يلو حتى تو نسو دما زجور غلو فنجرو نسو دما إجابير كوم حري أنت تسألخان أنت لما كان قد فلك أحد أتقبله بدحرزي أبا يعقوب ጉድጓድ ፈሓረሙ ኣባ ኣተወ ንነፍሱ ከም እስረኛ ገበራ ብጀካ ሰዕርን ማይን ኣብኡ ድማ ኣይበልዕ ነበረ ብብዝሒ ይጾምን ይሰግድን ይነብዕን ነበረ ብድሕሪዚ ከምዚሉ ን30 ዓመታት ኣፍታ ጉድጓድ ከይወፀ ስለ ሓጢኣቱ እንዳነብዐ ነበረ بدحرزي እግዚአብሔር አምላክ ንሱሖም ተቀበሎ ንኸፍልጦ ኢሉ ኣብ ተዓዲ ድርቂ ኾነ ብድሕሪዚ እቲ ናይ ተዓዲ ሊቀ ጳጳስ ኣባ ያዕቆብ ዝበሃል ሰብ እንተጸልየልኩምስ ክስምሓልኩም ወይ ከዓ ማይ ክዘንብ እዩ ዝብል ራእይ ረአየ ናብ ኣባ ያዕቆብ መፂኦም ኩሎም እቶም ህዝቢ ድማ ጸልየልና ከምዚ ኢሉ ድርቂ ኣትሎ በልዎ ንሱ ድማ ኣነስ ሓጢኣተኛ እየ ብዙሕ ሓጢኣት ዘለኒ ሰብ እየ እግዚአብሔር አምላክ ግን እስቲ ባዕሉ ምሕረቱ ይረአየኩም ኢሉ ምስ ተዛረበ ብኡ ንብኡ ማይ ሃረመ እግዚአብሔር ይቕረኸም ዝበሎ ድማ ፈለጠ بدحرزي لنفسه أتنفسي ناب حتى كيتأتي تتنققينه نفسه دازغاخرة كسعة على تفتصامي بقدسنا نبرة بس على تزيد ما كابز علم بالسكاي عرفه برخطو تحضرنا نحن كاكفو نايسيت أنا أجان انتفتنا زي عملاق يحلونا ናይሎሚ እንዛራረበሉ ዛዕባ ድማ ካብቶም 7 መብጻዕታት እግዚአብሔር ክኸውን 7 መብጻዕታት እግዚአብሔር ቀዳማይ ኣነ መንገዲ ዓወት ሒዘልካ ኣለኹ ካላይ በፍጽም ማይ ከሐድገካን እየ ሳልሳይ ኣነ ኃይልኻ እየ ራብዓይ ኣነ ዕረፍቲ ክህበካ እየ ሓምሻይ ኣነ ጸሎትካ ክሰምዕ እየ ሻድሻይ ኣነ ኣብ ክንዳኻ ክዋጋኣልካ እየ ሻውዓይን ናይ መወዳእታን ድማ ኣነ ኩሉ ግዜ ይፈትወካ እየ ስብሃት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ሃያል አሜን።